पहले बोटी का गुलबार से पहले बोटी खाना है गुलबार तो मारे गुलबार बोटी पहले खाना है क्या था सर्दी का है गुलबार गुलाब वाला पहले बोटियां खड़े ही नहीं खाली बनाना ठीक है खाली बोटियां पहले खाओ तू डंडा बोटी को आई गाल दिया अपर चाखना होए محنت کار بےکار نہ کر سر لنگر شاور پر مٹے رنگ کری اڑے کیا کرنا سیانے پی جان جان کیا مور دیر کی بڑے اور پیسے دوائے میں فلم بڑھنی آپ اگلے جانے واسطے سارا سارا پھر سو فکر نہ کرو پوری تو کہنے دے پوری ہوئی کوئی ایک اٹھا نہ گڈی جی کیلا دے شاید سب ایک کیلے کا خاصی قدرے پا لی اتائی خاصی میں لگے
کیا کراں یار پتریا بانس بنائی میں رندو بنائی اس ایسی کہڑی گل اشارے مارنے کیا ہوئی آپ کوئی گل Thank you.
ਕਿਉਂ?